أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والوزن يومئذ الحق، فمن ثقلت موازينه فأولئك هم المفلحون، ومن خفت موازينه فأولئك الذين خسروا أنفسهم بما كانوا بآياتنا يظلمون۔ الحمدللہ، اے آیتانی درس و تدریس و درس چلگئے۔ اے آیتانی اندر اللہ رب العزت قیامت روشہ تارازو حقیقت بیان فرمانے کہ قیامت روشہ تارازو قائم بی اور برحق تارازو۔ والوزن یومئذ الحق۔ قیامت روشہ تارازو برحق ایں، وزن برحق ایں۔ ہر انسان ءِ، چاہے عربی بی، چاہے عجمی بی، چاہے مردے بی، چاہے زائفہ بی، آہی اعمال تول جابا۔ نیکیں عمل دے اور برائیں عمل دے تول جابا تا، وزن کن جابا تا۔ تو حدیث پاک اندر کہتا، فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون۔ ہر کس اعمال، قرآن پاک آیات مطلب کہ ہر کس اعمال بھاری بتاں، نیک اعمال ثقلت وزنی بتاں، موازینہ وزن اندرا، فاولئک هم المفلحون، گڑا آ مردم کامیاب بیتا۔ ومن خفت موازینہ، ہر کسے نیک اعمال ہلکا بتاں، برائی زیادہ وزنی بتاں، برائیں عمل، فاولئک الذین خسروا انفسهم، ہوے مردم مزائیں خسارہ اندرا کپتی ہیں، اشی ارسی جان خسارہ اندرا سٹتا، بما کانوا بآیاتنا یظلمون، بسبب اللہ تعالی آیاتنی چکا ظلم کنگا وجہ۔ والوزن یومئذ الحق، تارازو برحق ہے۔ قائم کن جابی۔ حدیث پاک اندر کہے، اللہ نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائتا، کلاں را زیادہ وزنی، کلاں را زیادہ وزنی کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ بیتا۔ اور اے کلمہ تارازو اندر کلاں را زیادہ اللہ نبی فرمائتا کہ وزنی بیتا، بھاری بیتا۔ مگر یہ دومی حدیث پاک کے اندر کہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائتا کہ ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کن پکڑ تو اللہ نبی گوشتا، اے ابو ذر غفاری، دو چیز کہ استے ہمرگے استاں، باز تارازو آ زبانا ہلکاں اور تارازو اندرا باز بھاری اتاں۔ فرمائیتی، یکے اخلاق ایں اور دومی خاموشی ہر کسے اختیار کتاں، آں کہ استے تارازو اندرا باز وزنی بتا۔ فضولیں ٹوٹوکا را، بیکاریں ٹوٹوکا را مردم پرہیزا کاں، گریزا کاں، چی وجہ کہ آں فرمائیتی کہ خاموشی اختیار کنگ، اخلاق ہمرگیں چیز اللہ نبی فرمائیتا، ابو داؤد شریف حدیث پاک آ دیات کی، ترمذی شریف حدیث پاک آ دیات کی، اللہ نبی فرمائیتا، کلاں را زیادہ، کلاں را زیادہ تارازو کہ اعمال بھاری بی اخلاق بی۔ مگر اوشی ارسری کلمہ طیبہ ارسری حدیث میں بیان کتا، کلمہ طیبہ علماء کرام متفق فیصلہ اوشی کہ کلمہ طیبہ اعمال لحاظ را چی وجہ اشی اندرا ایمان طاقت ایں، ہوے کلاں زیادہ بھاری بی تارازو اندرا۔ اخلاق معاملات متعلقہ را لوگ اندرا دے اخلاق بی، درا دے اخلاق بی، ہر انسان آ پجی اخلاق آگو، تی لوگی آ پجی اخلاق آگو، ہر چیز آ پجی اخلاق آگو پیش بی۔ اخلاق مزائیں قیمتی چیزیں، کلاں را زیادہ دنیا اندرا مزائیں دولت اخلاق ایں۔ اور اللہ نبی فرمائے، ابو داؤد شریف حدیث ایں کہ قیامت روش کلاں را زیادہ، کل عملاں را انسان، عملاں را کلاں زیادہ ایمان رندا اخلاق تارازو اندر بھاری بیتا۔ یہ حدیث پاک ہے، مشکات شریف حدیث پاک اندر آتکی ایں۔ اللہ نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائتا، یا مردمے دو زائفہ باں اور آہانی درمیانہ عدل اور انصافا مختا۔ عدل اور انصافا مخاں، اور بے عدلی آ، بے انصافی آ کتاں، قیامت روش اللہ نبی فرمائتا ہما یا پادے اژ دست اژ ٹنڈائی کھڑو بی، پورا اولین اور آخرین سامڑا ہما کستے شرمندہ بیتاں کہ ہما یا دست یا پادے اژ جڈوئی کھڑو بی۔ مشکوٰۃ شریف حدیث، اللہ نبی فرمائتا۔ ہاں۔ اور دومی حدیث پاک اندر کہ اللہ نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائتا، عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمائنی، قیامت روش یا مردمے کہتا آہی تارازو نیاما، ہاں، جکیں جا بیتے، تارازو دو پلہ نیاما۔ 99 دفتر فرشتہ زڑتی کاراں گناہ والی، 99 دفتر کاراں آں یا پلڑا اندرا سٹتی۔ اور یک دفتر ہوکرنے بیتی کہ حدیث پاک اندر کہتا کہ چم کلا دا مزائیں دفترے بیتا گناہ۔ یک کم 100 دفتر کاراں ایر کنتی۔ آ انسان سی دل اندرا اور زبان دے ٹکو گشی کہ مرشی مئی بچگا کوئی امید نیستنا۔ باز خطرہ محسوس کاں۔ اللہ پاک پلو ارشاد بی کہ اے مئی مومن بندہ، تھا غمگین نواں بے، مرشی روشا رب العالمین ظلم کسی چکن خطا۔ مگر تئی یا پرچی مئی گراست۔ ہواں پرچی شی کارتاں فرشتہ آں دومی پلہ نیک عمل والی سٹتاں۔ ہواں پرچی چکا لکھتی بی کہ تئی عمل تا ہوے دنیا اندرا اخلاصا پجیا پڑھتا، لا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ حدیث پاک اندر کہتا ہوے پرچی گڑ بھاری بیتا۔ 99 دفتر کھڑو بتا، ہوے پرچی بھاری بیتا، اور انسان اللہ پاک فیصلہ فرمائنی تیچ کہ مرشی ظلم کنجام بی، تا یا اخلاص پجیا یک کلمہ پڑھگ وجہ حضرت جنت دا۔ والوزن یومئذ الحق۔ فرمائے تو اللہ پاک فرمائن گئے کہ استیں وزن قیامت روش برحق نا، اشی اندرا کوئی شک و شبہ نے، ہر مرد ءِ ہر زائف ءِ عمل تول جا بتاں۔ فمن فثقلت موازینہ فاولئک هم المفلحون، ہر کسے نام اعمال ءِ وزن بھاری بتاں، یعنی نیکیں عمل بھاری بتاں، پس آں کہ استیں پورا پورا گڑا یا کامیابی ہمیں رب ءِ واجہ کہ کامیاب نا۔ رب ءِ ربوبیت ءِ وعدہ پر فاولئک هم المفلحون، ہوے مردم گڑ کامیاب ہیں، چاہے مرد ہے، چاہے زائف ہے، چاہے ہر کس است۔ یہ حدیث پاک کے اندر کہ نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائتا، باز عجیب حدیث ہے نا، کہ اللہ نبی فرمائتا، یم مردم کسے فرشتہ کے است فرشتہ 300، 330 روش سالہ، 330 فرشتہ یا روشا یا انسان حفاظت واسطہ جکتی۔ حدیث عنبر الیمن را دی حدیث لکھتی آخر اس پر تفسیر اندر۔ 330 فرشتہ یا انسان حفاظت واسطہ جکتی ہیں۔ ہمیشانی اندرا ژا علاوہ، ہمیشان ژا علاوہ دو فرشتہ گستاں، آہانی نام یکے نام کرامن، یکے نام کاتبین۔ کرامن اے وٹا نشتی ہیں، کاتبین راستیں پلوا، کرامن کستیں راستیں پلوا نشتی ہیں، کاتبین نامنی آ کستیں چے پلوا لکھتی ہیں، چپے پلوا نشتی ہیں۔ اے چپیں پلو والی کستیں برائیں اعمالاں لکھنا روگیں، راستیں پلو والی کستیں نیکیں اعمالاں لکھنا روگیں۔ قرآن پاک اندرا اللہ پاک فرمائے، ان علیکم لحافظین و کرامن کاتبین یعلمون ما تفعلون۔ اور شاید دو فرشتہ شاید جکتی ہیں کندانی چکا، آنی نام نا کرامن کاتبین، آ کستیں لکھا ہما چیزیں شاہ کنے آ شاہ لکھنا روگا۔ مگر علماء کرام یا مسئلہ بارے اختلاف ہیں، فقہ مسئلہ ہے نا، کہ یا انسانی یا گناہ ایک تو کہ توبہ کنگیں، آہی ہما گناہ دے فرشتہ تے لکھگا، ہما دے وزن نا تول اندر کئے، آیا ہما وزن نا تول اندر نیتا۔ قیامت روشا ہر عمل فرشتہ تے لکھگا۔ اے فقہی مسئلہ اندرا علماء چی اختلاف ہیں۔ مگر بعض علماء، جمہور علماء نزدیکا کہ استیں ہمانجا کہ توبہ انسان ہما گناہ خالصیں دلا گوکتا ہما نیتا۔ چی وجہ؟ آ علماء نی دلیل ہمیشیں قرآن پاک کا کئی آیات دے استاں اور ریاض الصالحین اندرا اشی باقاعدہ پورا مکمل بحث لکھ دینا۔ اور یہ حدیث پاک کے اندر دے کہتا نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرماتا، التائب من الذنب کمن لا ذنب لہ۔ ہر کس یا توبہ کنوخ گناہ جا ہویر گئے، گویا کہ انیا گناہ کتا ہی نہ۔ اور حتیٰ کہ بعض مفسرین حضرات لکھتا، محدثین حضرات لکھتا ہوئے حدیث تشریح کرنا کہ آہیں گناہ نام اعمال در مٹا دے جا بیتا۔ تی دی کئی احادیث ہمیرگا است تا ملگا تا فقہ اندرا، اور حدیث کتابانی اندرا ہمیرگا معرف الاحادیث دے استیں۔ ہمیں اندرا دے ہمیرگا لکھتا مفتی امداد اللہ وے ہمیں تشریح کہ ہر کسے گناہ یا کہ توبہ کتا، آئیں کسے اللہ پاک بالکل مٹائنی، آ کسے وزن اندر نیتا۔ مگر قیامت روشا ہما نام اعمال کہ استیں، کرامن اور کاتبین کہ دوئیں کندھانی چکا کہ استاں لکھگاں۔ ہاویشی مزائیں کتابے شک لکھاں، قیامت روشا اللہ پاک کولی، 22 سپارہ اندرا تشریح گواتی ہیں سورت کہف اندرا، کہ آنی سامڑا ایر کنجا بھی تفصیل نام عمل و پڑھ، شی ہمانی سان و پڑھ تدکاں، اور فیصلہ اللہ پاک فرمانی تئی دستائنا، ہما نام اعمال دراہی ہے کہ ایر جا بھی تھا تارازو اندرا۔ مگر علماء کرام فرمائنے کہ ہما گناہ یا التائب من الذنب کمن لا ذنب لہ، گویا کہ ہنیا گناہ اللہ نبی فرمائے تو بالکل صد نارک سے توبہ کتا، توبہ اللہ پاک ہما گناہ نام اعمال مٹائیں دیتا۔ فضائل اعمال اندرا دے مولانا ذکر رحمۃ اللہ علیہ دی حدیث مرگے نقل کتا کہ ہر کسے توبہ کتا اللہ پاک آہی نام اعمال ہما گناہ مٹائنی اور نیکیاں لکھی تا۔ نیکی الفاظ دے استے کہ توبہ ہے، ہما انسان یا کہ ہما گناہ یا توبہ کتا تو ہما گناہ توبہ ریاض صالحین اندرا دے، مولانا ہوی حدیث لکھتا کہ اللہ پاک ہما گناہ مٹائنی بلکہ آہندہ گو نیکیاں لکھی تا۔ توبہ مزائیں چیزے نا، توبہ کنگ امت واسطہ فرض عین، چونکہ نماز فرض عین۔ کبیرہ گناہ علماء کرام لکھتا کہ توبہ کنگ کبیرہ گناہ دا فرض عین، چونکہ نماز فرض عین ہر مردہ اور زائفہ۔ صغیرہ گناہانی واسطہ توبہ کنگ واجب علماء لکھتا۔ اور توبہ کنگ ہمے رنگا ضروری ہے، چونکہ فرض نماز ضروری ہے، روشک ضروری ہے انسان واسطہ، ہمے رنگا فرض عین ہے توبہ کنگ دے ہر گناہ را انسان توبہ کتا۔ یا انسان یا گناہ اندرا مبتلا ہے تو آ انسان واسطہ چاہیے کہ وہ گناہ را توبہ کتا۔ ہاں۔ اور دومی حدیث پاک کے اندر کہتا نبی علیہ الصلوۃ والسلام ارشاد فرمایا کہ اللہ نبی فرمایا تھا قیامت روشا یا انسان کئے آ وتی اعمال نامہ گندی کہ ہل مئی تے نیک اعمال کمڑو بیتا، کڑو بیتا اور کسے مئی گناہ اعمال باز بھاری بیتا۔ آ انسان مکمل وے خطرہ سی دل اندر محسوس کتا، دل اندر وے خطرہ محسوس کتا کہ مئی مرشی کوئی بچ گئے امید نیست۔ گڑ فرشتہ یکدم مزاں جوڑا واجہ ہیں، ہمیر گئے سے شی مزاں پیک بندے کاراں یہ نام عمل اندر ایک۔ حدیث پاک اندر کہے۔ مولانا مفتی شفیع صاحب رحمۃ اللہ علیہ، مفتی اعظم پاکستان، معروف القرآن اندرا، استی اے آیت تشریح اندرا ہوی حدیث لکھ دی۔ مزہ ہے۔ تشریح کرنا کرنا ہوی آیت تشریح کرنا گڑا ہوی حدیث لکھ دی حضرت صاحب۔ کہ مزہ ہے یک پیک نہ کاراں جوڑا واجہ ہمیر گئے سے ہیں فرشتہ کاراں ایرک نتی۔ یک دم آنجے نیک اعمال بھاری باں گناہ کم بنتا۔ اللہ پاک کے طرف اعلان بھی، آ انسان حیران بھی، یا اللہ مت اے گناہ منت اے، ہچی پتہ نہیں، نیکی شوئیں چیزیں اتکا۔ آ پیک بن بھی۔ اللہ پاک کے طرف اعلان بھی کہ تا اے ہوا انسان ہے، تا اے ہوا ملیں تاکہ دنیا اندرا دومی مسلمان ہے کوئی دینی مسئلہ ہے، دین تعلیم داتا، دینی مسئلہ ہے دستا، دعوت داتا ہے، دومی مسلمان ہے کسن کلمہ دستا ہے، نماز دستا ہے، دومی انسان ہے کسن دعوت داتا دنیا اندرا۔ تا دین محنت تا، اے ہما چیزیں کہ تا فوت بیتی اترا رندا آہاں دین تئی پہل جا بھی نشتا، تا دین کستے دعوت داتا محنت تا، ہما چیزیں تئی کستے مرشی، ہما اعمال نا دومی مسلمان کتا گا، ہما پیک بیتو تئی نام اعمالات کرتا۔ تئی جندے عمل گھٹ تا۔ تئی جندے عمل گھٹ تا، ترا ہما وجہ چکاوے عمل وجہ مرشی ترا بشگا۔ ہمے وجہ علماء کرام فرمانا، یہ حدیث پاک دومی اندر کہتا کہ قیامت روش شہیدانی ہون آر جا بتا، قیامت روش تول جا بتا۔ تارازو آ۔ شی شہید ءِ یک طرف کیر بیتا نا، تارازو بالکل نیکی نی پلا بنا کیر بھی آن کڑو بیتا۔ یک دم ہمکر بھاری ہیں۔ شہید ءِ خون ءِ دیما حالانکہ کوئی ہون ءِ، کوئی ہون ءِ کہ نہ کہ ہون ءِ کہ استے کہ ترپے کی ہمیں زیادہ ہون ءِ ترپ ءِ شہید ءِ قیمتی زیادہ۔ چی وجہ؟ شہید کہ استن اللہ پاک ءِ مجاہدین ءِ بارے کہ مشکا شریف حدیث ہیں کہ اللہ مجاہدین صرف جہاد ءِ صفا جہاد ءِ درکوی جکی آنجا سہی کہ استو 10 سال ءِ بعد تا ثواب یا جک وجہ ٹی ملک۔ ہمیں کر ثابت۔ یا مردم سہی 10 سال ءِ درو شپاروش ءِ بعد تا کان نمازاں پڑھی۔ جہاد ءَ کہ است مجاہدین شتو صرف صفا جک وجہ جا، جک وجہ جا، آنجا سہی کہ استو 10 سال ءِ بعد تا نام اعمالاں ثواب نکل جائے۔ لکھ جائے۔ مگر قیامت حدیث پاک کہتا امام غزالی رحمۃ اللہ علیہ حدیث تشریح کو لکھتا کہ گوڑ شہید ہے ہون آر جاباں تور جاباں یا ترپے کافی بھی آن جنت داخلہ بھی۔ مگر علماء کرام سیاہی کہ کتاباں لکھا ہم علماء کرام سیاہی دے آر جاباں۔ شہید ہے ہون آر اللہ نبی حدیث پاک اندر کہ اللہ نبی فرماتا شہیدانی ہون حالانکہ کلاں را اللہ نا مگر ہمیشہ را ہما علماء کے کتاب قرآن اور حدیث لکھتا دینی مسئلہ کتابیں لکھتا صدقہ جاریہ بھی گئے۔ فرمائتی علماء کرام ہوے سیاہی ہم شہید ہونر زیادہ وزنی کرتا۔ اللہ نبی حدیث ہے، ورنہ مئے واجہانی عقل، مرشی دور مولویانی مئے عقل ثابت کا ہمر کا کاتک کہ شہید ہون یک طرف بھاری نا گڑ اے قلم ءِ سیاہی مئے شنگ وزنی باں، مگر اے قلم ءِ سیاہی علماء کرام کہ اے صدقہ جاریہ کہ بیگیں، اے ہمیشہ واسطہ کتابے لکھاں، قیامت تک آ مسلمان کہ پڑھگاں، آ علماء کرام ءِ سیاہی ءِ کتاباں کہ لکھگاں، ہوے زیادہ وزنی بنتا۔ شہید ءِ ہون آ دے زیادہ۔ حالانکہ شہید ءِ ہون آ دیما تی کوئی نیک عمل نیست۔ اللہ پاک ءِ قدرت۔ تو اللہ تعالیٰ را دعا ہے کہ مار شار پورا علم، عمل، تقوی اور اخلاص نصیب فرمائے کہ عمل آنی کنا نصیب فرمائنی۔